دوستو هي جيڪو مان توهان کي غزل پڙهي ٿو ٻڌايان اهو مشتاق ڦل صاحب پنهنجي امڙ کي ارپنا ڪئي آهي. ان جي ياد جڏهن تازا ٿي آهي ته پوء ان جي ياد ۾ لکيو اٿئون. اهو مان توهان کي پڙهي ٿو ٻڌايان. سائين جن لکن ٿا ان ۾ ته جيئن رات مان آيس ته پئي پاٽ سڌي هئي. جيئن رات مان آيس ته پئي پاٽ سڌي هئي، نه ڪو کير، نه ڪي کنڊ، نه ماني رکي هئي. چمي پير ڪيم سڏ ته صفا سڏ نه ڏنائين. چمي پير ڪيم سڏ ته صفا سڏ نه ڏنائين، لڳو ائين پئي ڄڻ ته ناراض ستي هئي. اها خالي ڏسي کٽ وري جيء جهري پيو. اها خالي ڏسي کٽ وري جيء جهري پيو. اڳي پير ڇهي پوء وڃي ننڊ ڪبي هئي. ڀيانڪ آ اسان لاء امڙ تنهنجو وڇوڙو. ڀيانڪ آ اسان لاء امڙ تنهنجو وڇوڙو. سڄي رات اهو سوچي سچي اک نه لڳي هئي. گهر موٽي وڃڻ لاء هاڻي دل ئي نٿي چئي. گهر موٽي وڃڻ لاء هاڻي دل ئي نٿي چئي. اسان لاء کليل گهر، نه اتي در نه دري هئي. ٻڌي پير جو کڙڪو، چئي مشتاق آهين ڇا؟ ٻڌي پير جو کڙڪو، چئي مشتاق آهين ڇا؟ اڱڻ ساڳو هو، گهر ساڳو هو، امان پر نه اٿي هئي. ٻڌي پير جو کڙڪو، چئي مشتاق آهين ڇا؟ اڱڻ ساڳو هو، گهر ساڳو هو، امان پر نه اٿي هئي، امان پر نه اٿي هئي. دوستو اها درد جي ڪٿا آهي، انتهائي درد جي. ماء وڏي عظيم هستي آ. الله سائين هر ڪنهن جي امڙين کي سلامت رکي، صحتياب رکي، وڏي حياتي ڏي. امڙ جو رشتو وڏو نهايت ئي اعليٰ، بلند. پيار وارو رشتو آ. مان پاڻ کي به ٿو چوان توهان کي به ٿو چوان ته پنهنجين امڙين جي پارت اٿو يار، بلڪه پنهنجي والدين جي پارت اٿو.